بسم اللہ الرحمن الرحیم۔ بلے چاروکاں السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام ءِ تہا۔ بلے چاروکاں، بلوچستان ءِ تہا دنیگا حکومت سازی جاری و ساری انت اور انچو زانے کہ امبرے جو انتخابات تک تو مارا یک نوکیں جماعت چارتگیں بلوچستان پارٹی ءَ، آئی ءَ یک مزنیں مینڈیٹ ءِ گوما اور مسئلہ گندگ کائے گئے تہا بلوچستان جستیں حکومت ءَ جوڑ کنتے۔ انچو ما پیسر گوشتاں دنی حکومت سازی ءِ سلسلہ برجا۔ منی گوما پروگرام ءِ تہا جو موجود ہستیں، زبیدہ جلال صاحبہ ہستیں اور کہ بانک بلوچ عوام پارٹی ءَ چہ تعلق داری اور چہ اولی زالبولیں جو سیٹ جو ہستیں کٹ۔ ما بانک ءِ گوما گپ کنیں۔ اولی دوست ایسک بات مئی پروگرام ءِ تہا ہمراہداری کن۔ زبیدہ صاحب، بلوچستان ءِ عوام چے بکاں کہ بلوچستان حکومت جوڑ بئیگ ءَ روگ ءَ ایں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما وش چینل ءِ منت وار اوں، موقع مارا شما دا۔ شما گندیں اکثر صوبہ ءَ تقریباً 19، ماشاءاللہ بلوچستان ءَ اتکا۔ نی ظاہر ہے ہما پارٹی ہے کہ بی پدا، آ پدا گوں الائنس ءَ میجورٹی میں نیست ہیں۔ انشاءاللہ تعالی دومی پارٹی یک الائنس ءِ توکا بلوچستان عوامی پارٹی ءِ حکومت بنی انشاءاللہ تعالی۔ تو اے مخلوق حوالے چہ شما دگہ کجام انچیں پارٹی رابطہ کتا؟ مئے گیشتر پی ٹی I رابطہ بیتا، وہاں مطلب اوکے بیتا، مئے گوما الائنس آئے۔ ہمے ڈولا ہزارہ ڈیموکریٹک پارٹی ہے، آہانی پدا بی این پی عوامی ہے۔ اچھا۔ ہوں ہستاں، بلے دنیگا گپ رپ چلگ بی این پی مینگل گوما۔ اچھا۔ او بی این پی او جے یو آئی ءِ یک فیصلہ ہمے بیتا کہ اگاں جے یو آئی و بی این پی مینگل ءِ کہ اگاں مینگل ٹریژری رو، گڑا جے یو آئی کئیت گوں، و اگاں اپوزیشن ءَ نندن، گڑا دوئیں نندنت۔ اچھا۔ نی بزاں آہانی ہوں دنیگا بلکیں مرچی داں باندا فائنل مارا ڈیسیژن ءَ کئیت۔ اچھا، بی این پی مینگل ءِ حوالہ چہ چو تو گپ کو، بی این پی مینگل ءَ جو وتی یک شش نکات جی۔ آئی تہا ما چارتگیں کہ آئی تہا مس گپ جتا اور بلوچستان ءِ تہا سیاسی حوالے چہ مداخلت ءِ حوالے چہ گپ کتا۔ تو مارا اے بگوش کہ بانک کہ بلوچستان عوامی پارٹی اگاں کوئلیشن گورنمنٹ جوڑ کاں بی این پی ءِ گوما، تو شما اے جو گپانا دیما برے؟ بچا، اے شش پوائنٹس کہ ہستاں، من نہ سمجھاں کہ ہچ بلوچستان ءِ پارٹی آہانی کانٹراڈکشن ءَ بکنت۔ اچھا۔ آ ہر حالت ءَ اے ششیں پوائنٹس ہما چیزاں کہ ما درستیں پارٹیز گوشیں کہ ایشانی سرا نظر ثانی بہ بی و یہ یک راہے ما بکشیں۔ بلے بیسک ایشو ہم کہ 18تھ امینڈمنٹ کہ بیتگا 2012، نی چما پیسرگیں گورنمنٹساں بایدم اٹانومی وتی ہرچی کہ آہاں پاور رستگ تاں، آ استعمال بکتیناں و بلکیں بازیں چہ یہ ایشوز دیما شتگ تاں۔ نی ما اشیا چوشیں چیزے نہ سمجھگاں کہ ما مخالفت بکنیں یا مئے پارٹی اشی مخالفت بکن۔ مئے پارٹی ہوں گوشی کہ سی پیک کے ایشو سٹینڈ بچا یہ پوائنٹس ما درستاں تیار ہیں، مطلب یہ چیز ما ہوں سی پیک کے ریسورسز آنی کے یا آہانی فائنینشل بزاں ڈویژن فیڈرل ءَ چنچو بہ بی، صوبہ ءَ چی برسیتیں، ڈسٹرکٹ گورنمنٹ ءَ ما وا گوشیں ڈسٹرکٹ ءَ ہوں برسی۔ ہم ڈسٹرکٹ ءَ کہ یہ میگا پروجیکٹس کے بنیاد یہ سی پیک بی، چاہے ریکوڈک بی، چاہے سیندک بی، آئی ءِ حق صوبہ ءَ چہ مرکزاں ہم بایدم گیشتر بہ بیتیں۔ یہ چیزاں ما درو ڈیمانڈ کنیں۔ شمئے بھی ہم جستے آبجیکٹیو سیم ہے، بی این پی بھی آبجیکٹیو سیم ہے، گڑا شما مانی یہ گپ ظاہر ہے، گپ بھی ہے کہ ہنچو کہ من ترا گوا پارٹی، مطلب لیڈرز و پارٹی پریزیڈنٹس وت مت نشتگاں، یہ چیز ما نہ گوشیں کہ ان ایکسیپٹیبل ہیں، یہ ایکسیپٹیبل ہیں۔ مسنگ پرسنز آنی ہنچین چیزے کہ بچا بلوچستان وتی ایشوز ہیں۔ باقی پاکستان ء اگاں تو پی ٹی I ء بگندے، آہوں مسنگ پرسنز آنی بارہ ء گپ ہیں۔ فاٹا ء قصہ دگرے، لاہور ء بلکہ دگرے، اسلام آباد مسنگ پرسنز آنی دگرے۔ ایشی واسطہ قانون سازی ء ضرورت بی۔ نی کہ 18تھ امینڈمنٹ بیتگ و ڈیوالو بیتگ، بایدم چما پیسر ہوں حکومتاں و خاص کر حکومت بلوچستان کہ چما پیسر بیتگاں، آہاں یہ لیجسلیشن وتی بکتیں، وتی اسمبلی توکا۔ یہ چیز تہا ہوں ما نشتگیں، ما گوشیں ما تیار ہیں۔ بی این پی مینگل بیایتیں، باقی پارٹیز بیایاں، ما درو نندن یک یہ مسئلہ حل درگیجیں۔ دانکہ گورنمنٹس مسئلہ حل در نگیجنتیں و دانکہ لیجسلیشن نبی، ما ہشکیں گپاں چہ کسی واسطہ ہچ فائدہ گڑا بی این پی چے رد عمل بوتا جب شما؟ ما ہمیں چیز گوشگاں کہ منی بچہ ڈائریکٹ یہ نیگوسیشنز یا انٹریکشنز ان توکا من گون نہ۔ بلے ادروائز من زاناں کہ مئے پارٹی لیڈرشپ، خاص کر جام کمال صاحب، اوپن مائنڈڈ ہیں و آہوں یہ سمجھگیں کہ یہ مئے بلوچستان ء بہتری واسطہ یہ ایشوز ہستا و اشاں ما ہور نہ بنندے ما دیما شت نہ بلے بانک شمئی پارٹی ء جستے ما چوشیں کوئی منشور تہا نہ، شما جستے بابت انچو زور و شور سر گپ ہم نہ کرتا۔ بی این پی ء چارگ ء کہ آ مسنگ پرسنز آنی ایشوز ء چست کنگ ء، چہ اسلام آباد ء روگ ء، آئی ء وتی جستیں شش نکات دیما ایر کت حکومت ساز۔ بلے شمئی پارٹی جستیں اے موقف ء منشور ء نہ مان بوتگی نہ، جستیں شمئی چوشیں کوئی اسٹرانگ اسٹینڈ پوائنٹ مارا گندگ ء نیایگ ء۔ منی خیال گوشی مئے مینیفیسٹو ماشاءاللہ ہستیں، منشور ہست۔ رتکا، اردو توکا ہوں ہستے، انگلش توکا ہستے۔ مسنگ پرسنز آنی بلکیں آئی توکا من نزاناں چیا کہ من وا فائنل نہیں تا، آئی توکا مان نہیں۔ بلے ادر ایشوز، ریسورسز آں یا کہ آں انچو کہ من گوشگایاں، سوشل سیکٹرز آنی ایشوز آں، درستیں چیز پوائنٹ آؤٹ بیتگاں۔ نی چمیکا من گوشاں، ما درو نہ نندیں یک جاگہ یکے دگرے اسٹرینتھ نہ بنیں۔ ہرچی کہ ہنی اقتدار توکا یا ہرچی کہ ہنی ما شریں نمبراں گوں وتی، مطلب بلوچستان توکا الیکشن وتی کٹتگاں، دا ما درو ہور نہ بیں، نظیریں، یہ ایشوز بلکیں ہمچو لنگر آن کناں، بلے نہ بنت۔ بلے بانک مارا یہ بگو کہ شما بلوچستان تھا ہمیں کا جو سیاست مردم بیتا، بازیں چیزیں ریزالو بیتا اور بازیں چیزیں، بازیں سوشل سیکٹرز درو ڈیوالو بیتگاں۔ سوائے فارن منسٹری کہ اودائیں، انٹیریئر یک حسابیا ہوم ڈپارٹمنٹ ہے، انٹیریئر چیزیں ہستیں۔ ہمیں حساب انفارمیشن ہوں ڈیوالو بیت دیا داں۔ آئی ء چہ علاوہ ریلویز دنیگا مطلب وتی مچی آئیں ڈیوالو نہ بیتا۔ چار پنچ انچی کہ ڈیوالو نہ بیتگاں۔ بلے اگاں کامرس ء ما گپا بکنیں، انڈسٹریز ء ما گپا بکنیں، 12، سن 2000 بگر ہنی 18، مطلب تو بگو 6 سال گوستا۔ بلوچستان گورنمنٹ ء نہ وتی بورڈ آف انویسٹمنٹ اڈ کتا، نہ بلوچستان گورنمنٹ، ایچ ای سی دنیگا وتی، حالانکہ مسیں، ایچ ای سی اٹانومی نہ کتا۔ نی بچا بازیں یہ مئے گورا ہستے۔ مئے تہا یہ ما دانکہ وتی ویکنس کمزوریاں ایکسپٹ نہ کنیں، ما ہچبر دیما شت نہ کنیں۔ نی بازیں چیزیں ڈیوالو بیتگاں، بلے ہنچو کہ تو گوشگائیں، من گوشگایاں کہ یہ چیز لیجسلیشن ما نہ کتا۔ بازیں ایشوزاں کہ وومن پروٹیکشن حوالہ یا فیڈرل تی گورا وومن پروٹیکشن بل پاس بیتگاں۔ او مطلب امپاورنگ آف وومن بیتگاں۔ بلوچستان ء تو دنیگا یک لیجسلیشن نہ گندگائے۔ تو یہ چائلڈ پروٹیکشن قصور گڑا بلوچستان گورنمنٹ ہے نا۔ اب جو پریویس گورنمنٹ بوتا۔ پریویس گورنمنٹس بیتگاں نا، 6 سال ہے ہرچیا کہ گورنمنٹ کتا۔ 2012 تا 2013 پیپلز پارٹی ء گورنمنٹ بیتا صوبہ ء توکا۔ پدا 2013 داں 18، 2.5 سال ڈاکٹر مالک ء حکومت بیتا، نیشنل پارٹی ء، اور 2.5 سال پی ایم ایل این ء۔ بلے آہاں یہ ایشوز چو سیریسلی نہ زرتگاں کہ بایدم آہاں بزرتیں۔ بلے دومی نیمگا بانک مارا اے بھی ہم جستیں باز گوشدارگ بھی کہ بلوچستان ء حکومت جستیں آ اختیار نداری وتی سائل وسائلانی سرا۔ گڑا اے گپ ءَ شما چون پیم چارے؟ بچا ما اگاں ہر وقت ما یہ گپا کناں، من گوشاں اگاں ما 8 سال فیڈرل گورنمنٹ ما بیتینا، 1999 ٹو 2002، ہاں۔ 2002 ٹو 2007، ما بلکہ یہ گریوگ کہ ما ہر وقت گریویں نا کہ یہ چشیں، آ چشیں، مرکز نیلی، یہ دگر نیلی، یک شریں ایکسکیوزے مئے دستا ہستیں۔ ما منتگ تاں، بلے ما وا آ سسٹم توکا بیتگاں و من زاناں ڈیپینڈ کاں تئی لیڈرشپ سرا، چیف منسٹر ہے کہ چیف ایگزیکٹو ہیں بزاں یہ صوبہ ہے، و تئی abilities of your national reps in the National Assembly. ہاں، چاہے آ منسٹر باں شر یا نہ باں شر، چنچو وتی آواز ءَ چست کناں ایز اے یونائیٹڈ فورس، بے شک ہرچ پارٹی ءَ ما دیں، اکراس پارٹی لائنز، اگاں ما یونائیٹڈ بہ بیں، ایشوزاں چست بکنیں، ہر حالت ءَ مرکز ریزالو بہ بانک، شمئی اگہ حکومت جوڑ بی چا صوبہ ءِ تہا، چا بلوچستان ءِ عوام اے امید بداراں کہ سائل و وسائلانی سرا بلوچستان حکومت ءِ جست اختیار بی؟ انشاءاللہ، نیک نیتی ءَ گوں پی ٹی I ءِ عمران خان ءِ گپاں شما وا اشکنگا ئے۔ او صوبہ ءِ جام کمال صاحب ءِ لیڈرشپ ءَ گوں، بلے اکثر مردم گوشاں کہ تھرڈ جنریشن ءِ، پیسرگیں دوئین اگاں چینج نیاورت نی تھرڈ چی کاری؟ ہاں۔ بلے third generation, younger generation with a different mindset ہنی دیما آیگایاں۔ و انشاءاللہ تعالی یہ چیز، باز چیز، ما نگوشاں 100% ما پرفیکٹ بیں، بلے چیلنجز مئے بازاں، بلے انشاءاللہ باز چیز ریزالو۔ کجام چیلنجز استاں شما سمجھے کہ آئینا شما اولین ترجیح دے بلوچستان تا حل کنگ ءِ حوالہ چہ؟ کجام انچ سنگین مسائل شما نظر آ؟ سنگین مسائل بچے درستاں چہ پیسر ما گوشیں ڈی پولیٹیسائزیشن آف انسٹیٹیوشنز۔ ہاں۔ ادارہ ما ڈی پولیٹیسائز بکنیں۔ اچھا۔ پولیٹیکلی انچو انٹرفیئرنس ادارہ توکا بیگیں، مطلب ادارہ منی مطلب سوشل سیکٹر یا آئی ءَ چہ علاوہ ہرچی کہ ہست مئے ڈپارٹمنٹس، یہ مارا ہر حالت ءَ مستریں چیلنج مئے ہمشی کہ ایشی ءَ ما ڈی پولیٹیسائز بکنیں، بیوروکریسی ءَ بلیں کہ وتی اتھارٹی و وتی مچی سرا کار بکنتیں۔ مئے انٹرفیئرنس ہمیں حد ءَ بہ بی ایز پولیٹیکل گورنمنٹ کہ ما ویژن بدیں، ما آہاں ڈائریکشنے بدیں و ما آہاں بگشیں نی شما امپلیمنٹ بکنے، یہ چیز ءَ بزیرے دیما بروے۔ سیکنڈ چیز گورننس ہے۔ ظاہر ہے ما ہنی تو ڈسٹرکٹس ہاں، یہ علاقہ ہیں کہ ما کائیں۔ ہاں۔ اشان توکا نہ اسکول فنکشنل ہاں، نہ ہیلتھ فیسلٹیز فنکشنل ہاں، نہ واٹر سینیٹیشن ایشو ہاں، نہ ایگریکلچر، انوائرمنٹ ءَ تو بل کہ مطلب آ یک مزنیں چیزے دیما ہے مئے درستانی گا۔ تو فارسٹری ءَ بچار، تو وائلڈ لائف ءَ بچار۔ ہاں۔ مخلوق درو تنخواہ گرگیں، درستیں پوسٹ فل ءَ۔ بلے آ مردم ہے کہ تو آن گراؤنڈ تو انسان ءَ نہ گندے کارائیں۔ بانک، ادا وہد بوتا یک گونڈے اوشتے، جی۔ بلے شاروکاں دا مزیر یک گونڈے اوشتے۔